عجب آ زماني ۾. هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. ڏاڍو خراب زمانو اچي ويو آهي. هي اولاد به هن دور ۾ ڪهڙي ڪم جي. جي سانول موڪلئي ٻه ڏوڪرڙا ته ڇو ويهي هن عمر ۾ تون اهي پوڙها هڏ ڳارين. ڇو ادي، توکي ڪنهن چيو ته سانول ڪجهه به نٿو موڪلي؟ اي هي نازان، وڙهين ته ڪيئن ٿي پئي؟ مائي هاڻي تنهنجا ئي لڇڻ ٿا ٻڌائين، ٻيو مون کي ڪير ٻڌائيندو؟ توبهه مائي، توبهه الله جي در تي. هن دور ۾ نازان چڱائي به ڪنهن سان چڱي ڪانهي ها. اڙي ادي، ڪاوڙجين ڇو ٿي؟ ويهه چانهه پيون وڃ، چانهه تيار آ. اڙي نظرو، تو وارو شيرو ته هن چڪر ميل هارائي هارائي، ڪمدار گهٽ ڪونه ڪندوئي. ڏسجانء، هن چڪر ميلي ۾ ٽڪري وارو ڪم کڻي ويندوئي. اڙي بس هاڻي بس، مون ٻڌو ڪونه هئي، ڀوتار فيروز ڇا چيو هئس؟ چڱو سائين ڏسنداسين، پر ڪمدار اوچتو دوناري اهڙي کڙا هڻندوئي جو ويٺو غوطا کائيندين. اٿ هاڻي اٿ. نڀاڳا، سدائين من ۾ وهم ويٺو وجهندو آهين. بابا، او بابا. جي ڌيء. بابا، هينئر ته ماني جي لاء تڪڙ پئي ڪئي ۽ هاڻي الائي ڪهڙي سوچن ۾ گم آهيو. ها، ڀسڙي ڌيء، ان ڪمدار ڪرموء جي ئي سوچن ۾ ٻڏل هئس. اچي ڪڙڪي نه وري ڏمر. ها بابا، سچ ٿو چئين. ان ڪمدار ڪرمون به سڄي راڄ کي تپايو آ. ڇل هن مڇين جي کري کي باهه لڳيس. چڱو ڌيء، مان ٻنيء تان ٿي اچان ٿو. بابا، ماني ته کائي وڃ نه. نه ڌيء، ماني موٽي اچي کائيندس. پر بابا، روزي کي پٺي ڏيڻ گناهه آهي. ٻه گرهه ته هڻي وڃو. مائي بچل ڏي خبر، ڪيڏانهن پئي اچين، ڪيڏانهن پئي وڃين، ڪا خبر ته ڏي. هاء هاء ڪمدار، تو ڀيڪاريء ٻليء وانگر رستو ڪٽيو. چڱو هاڻي ٻڌ ته ٻڌايانء ته ڪاڏانهن آيس، ڪاڏي وڃان ٿي. وڃان ٿي پئي شهر ستيون ڦڪيون وٺڻ. اچان ٿي نازان جي گهرئون. وئي هيس انهي نڀاڳيء نازان جي گهر. سو اصلي مائي ڏسين ته هيئن الران ڪري پئي وڙهي. اڙي ڪمدار چڱائيء جو وقت ڪونهي. بس اهو ڪارو منهن ٿيو منهنجو. مان وري سوچيو ته وڃانس ٿي پئي، وڃي ڪي نازان سان سور حال ونڊي اچان. پر مائي ڏسين اتان پئي اچي جو ڪوڙو نه موٽي. اصل پاڻيء جي ڍڪ جي صلاح به ڪو نه ڪيائين. مائي بچل حڪم ڪر، پاڻي ڇا، چانهه سان وينجهاري ڇڏيانء. ڪمدار، هاڻي تون به مون سان چرچا ٿو ڪرين پيو. يار سانول، چئبو ته شهناز توسان هر لمحي گڏ گڏ آهي. ها رضا، اها ڇوڪري هر لمحي مون سان گڏ آهي. تون پڇين پئي نه ته مون يونيورسٽي ڇا جي لاء ڇڏي ڏني؟ شايد انهيء ڪري جو مان ڪو به ڪمپرومائيز ڪري اتي رهي نه سگهان ها. منهنجا سمورا خواب ته شهناز سان جڙيل هيا. يار سانول، تون به چريو ماڻهو آهين. هڪڙي شهناز جي ڪري تو سڄو پنهنجو ڪيريئر داء تي لڳائي ڇڏيو ۽ ائين ئي ڊگريون پنهنجون وڃائي ڇڏيون. توکان تنهنجي پوڙهي ماء جون اکيون ۽ منجهن سانڍيل خواب به وسري ويا. رضا توکي ڪهڙي خبر ته مان ڪيئن پيو جيان. شهناز کان سواء جيون جو بنواس ڪيئن پيو ڪاٽيان. پوء هتي ڇا پيو ڪرين؟ هليو وڃ نه ڳوٺ. بس يار پنهنجو پاڻ کي گمنام ڪرڻ ٿو چاهيان. بس جيستائين امڙ جو سر آهي آئون به هوندس. پوء جي ڪا خبر ڪونهي ته ڪٿي هوندس، ڪيڏانهن ويندس. يار سانول ائين مايوس ته نه ٿي. جوان ڪو دل لاهيندا آهن ڇا؟ جيڪڏهن تنهنجو عشق سچو آهي ته توکي شهناز ضرور ملندي. ڏسجانء سڀ سڻايون ٿينديون. ڀوتار سائين، ٻنهين جون ڳالهيون توهان ٻڌيون. پوء هاڻي ڪا تاريخ ڏيو ته هنن کي گهرائجي. بشير خان، تون گهٻراء نه. انشاء الله تنهنجو ڪم ٿي ويندو بابا. جيئن تون چوندين تيئن ڪندس. ٺيڪ آ، هاڻي توهان ڀلي وڃي سگهو ٿا. ٺيڪ. هلو بابا هلو هاڻي توهان به هلو. وڏيرو سائين توهان جي واهر ڪندو. ائين وڏيرا سائين پوء مڙئي ڪمداري کي سائيڊ ۾ وڙهندا ڪيو. السلام عليڪم فيروز صاحب. وعليڪم السلام صاحب. ويهو ويهو. صاحب ڏيو حال حال خير ۾ اچڻ ٿيو آ. ڪمدار صاحب لاء ٿڌي جو بندوبست ڪر. حاضر بابا هينئر ٿو کڻي اچان. نه نه فيروز خان آئون هتي ٿڌو پيئڻ ڪونه آيو آهيان. ته پوء ڪيئن آيو آهين؟ فيروز خان توهان ڏي سرڪار جا لکين روپيا ڍل جا رهجي ويا آهن جيڪي جمع به نٿا ٿين. توهان جي ماڻهن اسان جي تپيدار کي برو ڀلو به چيو آهي. ڪهڙا ڍل جا لکين روپيا اسان ڏي رهيل آهن صاحب؟ گذريل سالن کان وٺي توهان وٽ ڍل نه پئي آئي آهي جيڪي وڌي لکين روپيا ٿي وئي آهي. ڏس مختيارڪار صاحب! هروڀرو ڇو ٿو پوريل لاش کوٽرائين؟ پراڻا کاتا بند ڪندين ته عيش ۾ هوندين. ڪمدار، صاحب لاء ٿڌي جو بندوبست ڪر، هڪڙو دفعو نٿو ٻڌين ڇا؟ حاضر بابل، هينئر ٿو وڃان. نه فيروز خان نه، جيتري تائين ڍل جا پئسا تون نه پيائيندين، اوتري تائين تو وٽ ٿڌو پيئڻ حرام آهي. مختيارڪار صاحب جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته پوء توهان کي ٿڌو پاڻي ضرور پياريندس ۽ ڍل جا پئسا به جمع ڪرائيندس. بس نه هاڻي ته ٿڌو پيئندين نه؟ نه نه فيروز خان، پهريان ڍل پوء کاڌو پيتو. چڱو خدا حافظ. خدا حافظ. ڪمدار. ٻڌار. ڏسين ٿو صاحب جا ڪرتوت. بيشڪ بابل بيشڪ. سرڪار ڀلا هي آفيسر نئون آيو آ ڇا؟ نئون مختيارڪار آيو هو ڍل اڳاڙڻ. اڳ ۾ پراڻا آفيسر ايندا ها، خرچي وٺيون هليا ويندا ها. هي ته وري پراڻا حساب ڪتاب کولي آيو آ، جيڪي اسان جا پياريل ئي ڪونهن. سرڪار پوء وجهون واهه کي گهارو. ڍل به معاف ٿي ويندي. رهندو سرڪاري امداد به ملندي. ڳالهه ته واهه جي ڪئي اٿئي وائڙا. پوء دير ڇا جي آ. رات ئي ڪم کي اڪلائي وٺو. شاخ ۾ پاڻي به جام آ. سرڪار بس توهان جو حڪم گهرجي. اسان تي ڇڏي ڏي ته ڇا ڇا ٿا ڪيون. پر بابا خيال سان لپو مڙئي گهٽ رکجو. ائين نه ته نقصان گهڻو ٿي پوي. سرڪار، توهان فڪر نه ڪيو. ٻه چار ديرا لڙهي ويا يا ٻه چار گهر ٻڏا. ٿيندا ته قرض ئي اوهان جا نه، ايندا ته اوهان وٽ ئي نه پوء به. هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. هلو. مان دلدار پيو ڳالهايان. ها صدقو وڃانء منهنجا ٻچڙا تون ڪيئن آهين؟ ها امڙ مان ٺيڪ آهيان. تون ٻڌاء ڳوٺ تي سڀ خير آهي نه؟ ها پٽ سڀ خير آهي. چاچهين ڪمال ٻاهران موٽي آيو آهي. ها؟ سچو مان؟ ها صدقو وڃانء خير ۾ فون ڪئي اٿئي؟ جي امڙ، خير وري ڪهڙو؟ پئسن جي سخت ضرورت هئي، سوچيم ته. تو وٽ 5-10 هزار موڪليو ته توهان جي وڏي مهرباني ٿيندي. ابا پئسا توکان مٺا آهن ڇا؟ هاڻي ئي ته تون 10,000 کڻي وئين. امڙ شهر جا خرچ به ته آهن ۽ ٻيو ته امتحان جون فيسون به رهيل هيون سو اهي به ڏنم. ها ابا ائين ته آهي، تون ڳڻتي نه ڪر، بابا اچي ته مان چوانس ٿي. امڙ بابا کان گهرڻا هجن ها ته اوهان کي فون نه ڪريان ها. بابا کي توهان نه چئجو، اجايو ڪاوڙجي پوندو. بس خير آ مان پاڻ ئي پاڻ ئي ڏکيو سکيو وقت گذاريندم. خير آ بس. ابا صدقو وڃانء، تو تان لکين رپيا قربان، تون دل نه لاء، آئون توڏي سڀاڻي پئسا ڏيرائي موڪليان ٿي. چڱو امڙ، جيڪا اوهان جي مرضي. خدا حافظ. خدا حافظ. خير ته آهي سانول. جو اڻ ٻڌائتا آگم اکين ۾ لهي آيا ٿي. درد جا وسڪارا اڻ ٻڌائتا ئي هوندا آهن، جيڪي ماڻهوء کي لوڙهي ڇڏيندا آهن. پوء به خبر پوي ته ڪهڙي درد جا وسڪارا وريا آهن. بس يار ماضيء ۾ ليئو پاتم ۽ اکيون ڀرجي آيون. ڇو؟ وري شهناز کي پئي ساريئي ڇا؟ شهناز وسري ڪاٿي اٿم جو ساريندم. بس روح کي ٿوري سٽ اچي وئي. ڳوٺ کي ساريم پئي. يار رضا منهنجو ڳوٺ ڏاڍو خوبصورت آهي، جتي منهنجي مٺڙي ماء جون اکيون. سدائين منهنجي اوسيڙي ۾ ٽنگيل رهنديون آهن. آئون ڄاڻان ٿو ته هي اکيون رڳو محبت آهن، پر يار هڪڙيون پوڙهيون اکيون اهڙيون به آهن، جيڪي هاڻي اوسيئڙي جو اتهاس بڻبيون. ڇڏ يار، هي هي ڪهڙي ڳالهيون کڻي کنيون اٿئي؟ يار سچ ٿو چوان، جڏهن مائن يا محبوبائن جي اکين ۾ اوسيڙيا اجهامي ويندا آهن ته ماڻهو نڌڻڪو ۽ اڪيلو ٿي ويندو آهي. ته پوء يار تون ڳوٺ ڇو نٿو هليو وڃين؟ هيرو غضب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. هيرو غضب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾.